الحمد لله والصلاة والسلام على رسول الله اما بعد. برادر سوال نمودند که حکم ریش و این چنین حکم گذاشتن ریش در زمین کفر را به ما بیان نمایید. بارک الله فیکم. گذاشتن ریش به سنت فعلی رسول اکرم صلی الله علیه و سلم و هم به سنت قولی رسول اکرم صلی الله علیه و سلم ثابت شده است. رسول اکرم خودشان ریش میگذاشتند و یگان مراتبه ریش خود را نگرفتند و این چنین صحابگان و تابعین و غیره از علما در همین منهج رسول الله بودند و این چنین خود رسول الله به قول به سخن هم به من و شما امر کرده اند که ریش گذاریم. پس ریش این سنت رسول الله است صلی الله علیه و سلم، اما حکمش واجب است. البته بسیاری ها غلط میفهمند، خطا میفهمند که وقتی که یک عمل را شما سنت گفتید چگونه باز حکمش واجب می شود. یعنی گمان میکنند که وقتی که یک مسئله را یا یک عمل را شما سنت رسول الله گفتید، میفهمند اینا فکر میکنند که سنت یعنی کنید ثواب میگیرید، ترک نمایید یا که نکنید گناهگار نمیشوید. سنت را همین خیلی میفهمند. البته این فهم غلط است، این خطا است. خیلی که ابن القیم الجوزی در کتاب تحفة المودود به احکام المولود ذکر میکنند و میگویند سنت رسول الله صلی الله علیه و سلم این حکم نیست، بلکه این بیان می نماید. معناش این است که عملهایی که رسول الله کردند، سخنهایی که رسول الله گفتند، تقریرهایی که رسول الله کردند، این رو همش رو سنت گفته می شود. یعنی همه عملها و گفته‌های رسول الله سنت است، اما سنت حکم‌های مختلف دارد. بعضی سنت است که حکمش واجب است، فرض است، و بعضش است که حکمش مندوب است و بعضش است که حکمش مستحب است. برای همین ما استنجا کردن بعد از حاجت خانه رو مستحب میگیم. کنید انجام دید ثواب میگیرید، نکنید گناهگار نمیشوید. اما بعضی از مسائل است که واجب میگیم، به مانند به دست راست خوردن سنت رسول الله است، حکمش واجب است. و یا گذاشتن ریش سنت رسول الله قولی و فعلی است، اما حکمش واجب است. پس از همینجا فهمیده میشد که برادران و خواهران بزرگوارم، گذاشتن ریش در اسلام حکمش سنت رسول الله صلی الله علیه و سلم است و حکمش واجب است. واجب یعنی کسی که گذاشتن ریش رو ترک میکند، ریش رو میتراشد و به عذر در یک منطقه زندگی میکند که گذاشتن ریش ممکن است، هیچ مشکلی نه، ریش خود رو پست میکند، البته گناهی کبیره کرده است، چرا که حکمش واجب است و این عمل حرام است. و البته چندین علمای اسلام تراشیدن ریش رو حرام کردند و اجماع را نقل کردند، به مانند محمد ابن عبدالبر و یا که در کتاب محلا و غیرش ابن حزم ظاهری رحمهم الله تعالی و غیر از اینها علمای دیگر تراشیدن ریش رو حرام میگویند. بله بعضی از علما فتوای کمی سبک هم داده اند تراشیدنش رو مثلا مکروه یا غیره. ما میگیم این سخنشون قبول نیست، ما قدر تمام علما رو حفاظت میکنیم، قیمت اونها رو در جایش میداریم، اما سخن علما همان و قبول است که موافق دلیل باشد. از کجا میگیریم که این واجب است؟ از حدیث های صحیح که اومده است. حدیث ابن عمر، عبدالله ابن عمر رضی الله عنه روایت میکنند که رسول اکرم صلی الله علیه و سلم گفتند خالف المشرکین و وفر اللحى و احفوا الشوارب. ای مسلمان های امت من، به مشرکان مخالفت ورزید و ریش های خود را دراز گذارید و موی لب های خود را پس کنید. حدیث صحیح است، در امام بخاری و مسلم روایت شده است. بارک الله فیکم. و رقمش معروف است، در مسلم 259 و در بخاری اینچنین 5892. و این چنین حدیثی دیگری از ابو هریره رضی الله عنه روایت شده است که رسول اکرم صلی الله علیه و سلم میگن جز الشوارب و ارخ اللحى خالف المجوس. موی لب‌های خود را سخت پس کنید. جز یعنی بینهایت
сахт ба тагаш паст кунед ва арху лиха ва ришои худро дароз кунед ва ба маҷус мухолифат кунед. Аз ҳар ду ин ҳадис мефаҳмем ки гузоштани риш ва паст кардани мӯйлаб ин мухолифат ба яҳуд асту ба маҷусиҳост. ва ҳар ду ин ҳадис мефаҳмем ки расулаллоҳ амр мекунанд. аслу амри ядуллу ала алвуҷуб, чӣ хеле ки уламо дар қоидаи усули фиқҳ мегӯянд. Пас ин амр далолат ба вуҷуб мекунад ва гузоштани риш воҷиб аст ва беузр тарошиданаш ҷоиз несту ҳаром аст. пас баракаллоҳу фикум, ҳар як кас ба қадри иститоатиш бояд ин амалро анҷом бидиҳад. фаттақуллоҳа мастатаътум. аммо суоли дуввум ин аст ки гузоштани риш дар давлатҳое ки кофирӣ ҳаст ба монанди Россия ва ғайра ва давлатҳои муртаддӣ ки ба хотири риш инсонро азият метиҳанд. масалан дар Тоҷикистон риш гузоштед, шуморо чӣ мекунанд? Тюрма мекунанд, ё ки штараф мекунанд, ё ки мезананд, ё ки салафӣ мегӯянд ва ғайра. ё ки дар Россия риши калони шуморо дидан ягон проблема мекунанд, ё дар ҷойҳои дигар. мо мегӯем ва уламо мегӯянд, албатта уламо мегӯянд ки ҳар касе ки дар як минтақаи зиндагӣ бикунад ки дар унҷо шиори исломро анҷом дода натавонад, аввалан барои вай воҷиб аст ки ҳиҷрат бикунад ба дигар минтақае ки шиори динашро анҷом дода метавонад. аммо ба ҳиҷрат кардан имконият надошта бошад, дар ҳамон ҷое ки зиндагӣ бикунад ки гузоштани риш каме мушкилиро эҷод кунад, дар ин ҳолат ба қадри иститоаташ риши худро монад, аммо натарошад, аммо ба қадри иститоаташ каме паст карданаш дар ин ҳолат ба сабаби ин ки балою мусибати дигаре меояд, ба ҳифзи молаш, ҷонаш, ақлаш ё ки пули молу наслаш зарар мерасад, дар ин ҳолат барои ҳифз кардан як муддати муайян чӣ мекунад? Худашро ҳифз мекунад. аммо ҳамеша ин амалро анҷом наметиҳад, ба гумони худаш намегӯяд ки шояд ба ман мушкил шавад, барои ҳамин мекунам, барои шояд ришро паст намекунад. агар аниқ мушкилие бошад, дар ин ҳолат ба хотири зарурат паст мекунад ва худро ҳифз мекунад. ва аммо асли гузоштани риш воҷиб аст ва дар ягон ҳолате ки ҳолати озодӣ асту ҳолати хуб аст, дар ин ҳолатҳо паст кардани риш ҷоиз несту ин бидъат аст. ва пасткунандагони риш дар ҳолате ки ҷоиза ҳамаи шароит ҳаст, ягон мушкиле нест, инҳо ҳамаш фосиқ аст.